هلا هلا والسلام عليكم خيري برواقع نمير تشينيا ميلو بعد شوكتان وافتحي عبسية ان ايامهن اسمينو عرق ان فيديو يك كلا دودوان وكلا مهيمة ينسوق القلنية ان فيديو هاني وحكو سابسي هاي ان دعوين كان درندور هيقود عيا كو سابسن دللكا ايو ان كفسيقا arurta Soomaaliyeed khaasatan hablaha iyo deedu marayoga kale eeyagana xaqooda la duudsiyo la dilayo dulmiga maanta isdaba joog ah ee aan kala hadka lahayn ee gardarada cad ee aan geedna loogu soo gabanayn ah ee hablaha Soomaaliyeed aanay haysan heel iyo hoo cid oo ida looma ooyaan ayay noqdeen hablaha Soomaaliyeed looma ooyaan there's a new era inkastoo runtii hablaha Soomaaliyeed weligood la xaqiriyay oo maaragtay dee boqolaal maahmaahoodoo liida qofnimadooda oo daciif ka dhiga xaqooda iyo bini'aadamnimadooda loo samaystay haddana sidan waynu dhacnay maanta maalin aynu ka liidanaa ma jirto dhowr jeer oo horaan arrintan ku celceliyay oo maaragtay aanu ka hadalay inkastoo aad moodo hadeer inuu jiro wax paradigm shift la yidhaahda isbeddel iyo kacdoon baad moodaa inuu soo bilbilaabanayo balse weli ma bilaabmin waayo iminka inama Soomaaliyeed oo maaragtay baroorteedii qaadi karla iyo xagaad ku maqantiin iyo maad noo hadashaan tayadii yara maqlay ayaa bilaabay inay soo duuduubaan fiidiyoyaal laakiinse waxaa moodaa fiidiyoyadaasi weli inay maaragtay yihiin kuwo ay ku subaxsalaaxayaan raggii weli sabab ayay arrintii maraysaa iyo gabdhuhu waa hooyadiin gabdhuhu waa walaalihiin gabdhuhu waa xaaskiinaad guursan doontaan ama aad qabtaan gabdhuhu waa gabadhaad dhali doontaan eedaabahaw tahay waxaasoo dhamma waa sasabo iyo subaxsalaax iyaguba ragga soomaaliyeed markay wax iska dilaan isma sasabaanu yidhahdaan walaalaatiina isdaayi kan iyo kadiish ma yidhaahdaan yaa gabadha soomaaliyeed bikas beri horaa laga dhigay inay tahay daciif kontona qofnimadeedu aana qofnimadaada iyo nafteedu aanay naftaada la mid ahayn xooggeeda iyo dhiiggeeda iyo xaqeeda intuba inay xalaal ku yihiin marka timir oo kalaan noqonay inta la cuno lafta la iska tuurayo ayaanu noqonay hablihii Soomaaliyeed ay noqdeen sanadka maanta juuq marka aanu nidhaahnana noo xaq darada iyo diin la'aanta aad ku dhaqmaysaan ee haddana aad qiil ku samaysanaysaan naga daayana talking point bay samaysteen ay kugula soo boodayaan madiinta laga baxayaa madiinta laga soo horjeedaa madiinta kacdoon ugu yahay ma mashruuc baa lagu soo qaatay ma reer galbeedka wata ma gabdhaha diinta laga saaraya waa talking points ay ka siman yihiin rag badani bal maxaa isku xidhay diin kufsi iyo dil iyo boob iyo dhac iyo fusuq oo dhan wixii diintu ka hortimi oo dhan annaka iyo idinka yaa duulaan diinta ku ah idinkaa duulaan diinta ku ah oo diintu waxay diiday oo dhan intaa samaysataan haddana doonaya inaa wareejisaan oo tiraahdaan gabadhii jug tiraahda ka cabatay kufsiga iyo balanbalka iyo dilka iyo boobka iyo dhacatii ka cabatay diintaad ka soo horjeeda kaabeyso hoosta ka xidhiidhsan kelmadahana isku soo raacdeen oo aad moodaa memo intaa isu wada dirteen inaad afka ku wada dhuftaan diinta ka baxdeen waad ogtihiin gabdhuhu marka diinta maqlaan inay idinka diin jecel yihiin oo idinka wanaagsan yihiin oo ay ilaahay ka baqayaan oo ay gabanayaan iyaga oo diidan in wax shakiyihi ay maaragtay dhanka ka soo galaan waad idinkaa diinta duulaan ku ah wixii diintooda fartay oo dhan kuma dhaqataan daalimiin baa tihiin ragga Soomaaliyeedow daalimiin baa tihiin ilaahay kama baqdaan diin ma haysataan diintu way idinkama muuqan lahayd diin haddaa haysataan dhulkii idinka xukuma meel walba idinkaa haysta nidaamka iyo quruxda iyo sharafta diinteennu ina fartay way idinka muuqan lahayd diin ma haysataan diintanaad shaarka ka dhigateen ee aad ku karbaashaysaan hablaha waa laydinla bartay waa laydinla yaqaanaa ilaahay wuxuu idin yidhi ha samaynina oo dhan baad ku dhaqmaysaan hooyo iyo walaaltoon idinma nihin laydinka hoogiye hooyo walaaltoon idinma nihin haddaan hooyo walaal idin nahay iyo xaas idin nahay waxa weeye waad noo dagaalami lahaydeen oo intaad subaa salaaxaysaan qoortaad ka goyn lahaydeen raggan buka way bukaane rag maaha galmadoon iyo naagdoon kama aha waxay ka tahay waa qof buka oo milmay oo qudhmay oo aan ilaahay iyo rasuulkiisii toona garanayn oo baaba ah baabaas ayaad naga jeceshihiin baabaas ayaad naga jeceshihiin oo urursataan oo naftooda u dagaalantaan ma gartay baabaasaad ilaashataan baabaas iyo qurunka iyo qashaabiirka
دل إيه دل برهوغي إيه بابيي أياد شعشين أوه دا دقالنتان قبله سوماليد ميل باد كيستاكتين ومانا دقالنتان إنتا كليا مركال حداشان نوحد سكو السبتان وهو يدا يسكدا قوفك اللي تشعلي هاي اللي دون أيو إيه قيموك فريو والوو دقالما هرك والاق الدلاء والاق قفتا والاق دمقادا والاق قورعا ما قورعنان ما يه إلا كي معلنك الشيقني معلنك الشيقني دينتي بنتك الشيقية له قبل يريد القرآن كبحي ويدي كفسي قوم بدري اللهم نتشينا كما بيقلتان دولة دي كما هلن إذا كما هلن وحي نقطي وحي اسكا عادية تمير بيلق قادنا يلعونا يبين نقطي تيلا دلا تيلا كفسادا تيلا إلا إنا مضي بفوليسان وارياريهان وارسر تيني اللوغا وارواد باب بعدين وارقولن باتين واردعيف باتين واردين دول قادم مينو مردن بي وانو سكاكين علنينا والله ارهويلة مسوع علنينا ارهويلو وي قبلها سومالي دينا ارهويلو سوع عليان او قبلها سومالي اي دفانان دفانتو ليدين دفان او الى هيدين دفان وحنو دي كوسو مينو قرن مينو اي نو اني قارن ايان احرقو اسكميد ماها واريالا انتي نا ارانينا اسكميد ماها بدن كينو اسكميد باتي بدن كينا نكارليا بدن كينا ميبي بقول كيبا طبانينو يدن كوتيرو ليسنهي بقول كاسنا حتى ودوكسانا يايو حيس ليهي يي لفاها بكوعنن انتا كليها ويداه وراح الداف في عمتين ميه هكان عرورتا قلانا يا ورمي لما هيو إله دير وحلها يا مجرتو مع مضاح لأقلين بحوية داد با سومالين عيباني واروا سومالين حلو عيباني يا سومالي إله بعيبية يبري هوري دالمين تكمل نقضين حد دا إذا دالمين كمل نقضين ما وناقا يا دين تا يا شرفتو يا كرامة دا إلهي دي سيي الدل يدد بيد كل من يستمع إذا كم وقت بره رأسك حي بسنة بره رأسك حي بسنة وحول بوي لهاي دم كرامي بره رأسك حي بسنة حبلها ودم بيجي حبله هنا وين كاسدا قرابنا يسدا مره أيام ده ويد وحلا إيش يا جسمت كل صور عفي ما قم حهدين سمال لن حركة صو سرت عصب وقفكي المير حوجا أما جبر حوجا كفسجا لقد قد دلبة أما حبس داين مس دلبة حد وحالي العلماء دي يورن بعصاب حضر تري وحاجة على ده imagine that imagine that وشرع علي تري هل دلو عدا يصي كفسي هنا ويا هاي كيس كسي بدل بده سير ده وده وكفسي هو aggravation نراد قوي يا تعد نراد قوي إنه روح الدين ما دين تا إسلام كم ما هيستان ده كان دين تا إسلام كم ما هيستان وادالمين كل جبنا يا دين تا إسلام كا ورمحاتهم دين ما هي ستان محا هي ستان والمحا هي ستان الله بابا تقانين كما بقضان وكما حشوطان محاتي كوو حنو لشونا قاركود انا دين بهاي سن اي في اسكول اي دحل تدك بنا اذن ماذا امور اكسن بي قاركود كم ديهن نانطا الالمية وحل بردوري يددك الدينية ودك على ما يحق ورمحاتي لدك يا كبقضان يا كدب قادتان يا كحشوطان وعدها إلهي إذا كحشون وإن إذا بني آدم كحشون وإن إذا رسول كان صلى الله عليه وسلم سوبنا سنيه سيكو رقمين معاها يستان وانو إذن كو تشالنج كرينينا وانو إذن كو تشالنج كرينينا دينتو ماها قروروح يبيا العبيود قروروحين يسو دينتو واها بدقن إيها من الولاد واتلابك استو أدقادي واردين معاها يستان دي وإذا كم مقطها داها يستان بحالات هنا ما إذا كم مقطها دالمي باتين كوي سيطان راعي شيطان كراعي باتين بنا آذا متهيدن كوفصدا إيو كوفصدا كالكالاتين وضي النقاماتكو إيو هرتو واب الشيطان كيو هالكيسا تاقن وحي إنو ليهين إنه يقبل ير لبدا يدن لقود داعان كي يبيق كي ما دتشقان إنتا سأونوشين رنتان يدين شيقين إنتا سأونوشين قبل ير يا أولك الدلاعي داعان كيذا أيا كممتان بحن كريب باتهين مع الوليد ندش إن الجميت جن سقتشامين آياتهن عن حشونين عن حشونين حقال الواقع حق ده هذا مركب وصو كيسان إذا كنا بتجشوا هداي بنا بتجشوا أيها كي هرك ها دلي كف صدي بيجو جورسان رمحاتي رمحاتي حقال دين تاس شوكتا وحقال دين كهاي ستان وردين مهاي ستان دالمين باتين وريالهن دالمين باتين لمن كسوماليات إيش كوش هيك أوضي نقمات بيل نقمات حير نقمات كوش قيسة إلى هاي ومد هاي دين كسوقتو إلى هاي وحنو يدين برنا إني إلى هاي ومد دين كسوقتو أو هذا دون كنا كو باب أنا كو قرنتان أو كو عرعرتان
آخرنا إلهي وحنا إذن كبرنا إن إلهي إذن كعذابه إن إلهي إذن كعذابه إذن كظلمي ولا كمسؤولة إذن كوحد لا سيداية أنت هالشي لما كقارتان سيداية إذن كوحد كفسد سيداية أو كوحد لا سيداية أو بايع مشترك بايع مشتري يلي جاي ده عنك ذاتك بين آذنك إلهي كرامي إلهي وحنا دوش لقى مساره شيطان بطرع لين وذك بايع مشتري سن وذكودرتان بس مسكين وحويا إن سوتان أنت من كفسنا يو المير أنت من كفسنا يو جبرد أنت من نندليو بس مسكين واقع سبحانك الله يا عدي بس مسكين كنعسكين واقع كل بس باتين كل بس يا أبسو لي قدرت كشقدة الله يدك سوتك كعذون بعمر سماي سنينا كعذون بعمر سماي سنينا هبلها سوماليد وانو تشنينا وانو سكين علينا أنت هانو سكين علنا وهتان دونا عنو أحويلو إذن كنا قلنا وجبحت سماي سنو أو عيدا نقلنا أو دورك قالوا إذن بدورك عشان ما كانوا حنا بعيسى تاني أو دورك إذن قالوا أيانو إذن ليننا وانو سكين علننا وانو إذن لفاننا أو شقانو إذن كقمننا تلعيه وتلعباتينا أساقين وإذن كحرية وحويس كم علن كرتاني وذا مذي نينا أي قالوا ذي يدك الشيء إذن لتشو قاني وحيدين كعليان بقى كالي حمشي وحنا قعلي كالي ولاكي قعلي حمشي كالي برندي قعلي ولاكي كالي محاها يوغاندا قعلي فلي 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 باتين فلي باتين فلي باتين رقي كرامة ذا يشرف تلحوا عنا معدين وفلي باتين فلي باتين فلي باتين وحبيس كم علي كرتان أنقع إذن كأود يشرف يكرامة ببضان وإنت هم رتبا برنو حد دايدا محيس كبدلين حد دايدا حقيقة نسين حد دايدا هبلها يرقى كفسانية هبلها كفسانية هو يضا لينية عدو الباب بابا أي بختي وحل عليها هوين كي سوماليا حد دايدا طلابك قادن حد دايدا اسبدل ككيرين والله يبالله يطلاه جب حد بانو سماي سنينا اوان هويننا هبلها سوماليا او قنتي قي وذكشانيا بستولة دير او يضا لينيا او وليبا قاربا عكاكا ادمرنا او هم بلوم بلاد هنا عروفة نوصة بيلا ليد هنا ماذا انترناشنال كوميونيتي يوه بثاري بثاري وح بابا بابا باتين سلوف قدمونو هكا ساتو بنتينو مانتو لن انترناشنال كوميونيتي قالا دي محاكا يميدا ساحيسان حمدو رحمسان قالا كحنا قدا قالا لا سايدا كرامو اي شرف ببادن وبنا آذا لما تقعنا او لغو قبادا او واتاو الدمدي مسلمين تولن مسلمين تي مركي حركا لون قالي صوو دافياني قال كوسو تهريبيا يا قايد كون عكسن تكدر نما في عن إذا كرت بدن أنا قلنا يعني هدي أيضا محك بدلن سدا والله بعنو يا قايدين سوق حسن دونا كعذون كي يقول شغلكم ملها أنا جاي اسمع الجلينين أنا جاي وحس كدر درسنا لكن وانو يدين سوق حسننا حلو جودا نو يدين سوق حسننا ديار ذه هو الدرونز كابا نو يدين سوق حسننا وانو ورنا كالي وإحنا قليه وانو صوتها ببرنا أروه أنا سوق لنا ور والله واليسك كدليه أو والله يبالله يطلله والإسكك العلية حدينا سيدا بحكم بدلن وار إلهي كبقى إلهي أصول نقضى سيدا سيسوك داما رقبا إلهي إذا كان لقى حين إيهانا تكفى أنتان حين إيهانا ما هي ستان وحنا ما هي ستان حدا هي ستان ما إذا كان مغطو وإذا كان حتى دي بدك إيما دي وحكو صبرتي وحنا نبيع دي سوق عطو وحنا صبرتي إنتو نولك يكون نقضى هبلي الراس سيدا سيدا سنكور تقريرا يأه أمدو أوريو يا مدو مدو غورسدو يا مدو بدح يا مدك سدا كلا باندينيه بحالان كنا قتان عبال كيجي وح كنكتان كي هو ينمو يكي ولا ينمو يكي أنا يدين كوجن تني أنا يدين كوجن تني وح والبان يدين دول دقني وح نوجو عبال قتان إن أنا قتان كفسدة يدلة يكفسدة يدلة كل كالية أنت هسان قتان نهاج حسوا مالي هذا يا مالو والبين عذير كا لعبت أطمريو هوكتو ينادر ملهد وطل ملهد وعيد ملهد وواحد أكتو ذكا طيبا سكير غور ماد وحكران حق عابد يالبان نين بحي ناقاها سوماليه ده نمانك وحا سماينيه كل كولينيه ايه عناقا نوسي قرية ماسيتشير اح ناقاها نا بومبونينيه وحنا محان بومبونينينا ما ناقا بومبونينينا واكا ما ناقا تشوبنا لابا تشوبنا سو كا مالي والبا و every single day ومالي والبا سو ديقا كيا واحد عيه بيهاد اندية ديقا لأبها بس قلب جيبا كنقوري محاتها تلعي واتلعي بحال ايه تلع سني الله ويا ايكا كينا رباح سيدان كوغوضو اضو كالي رباحة تستاهي شاي الهي معابد ديدي رقع العابدة نوعي ناس وكالي رقع عابدة يالبا نبحي
مقرتي إلا هذا العبد الحق كرنا خيدين هبليهنا الله إنك له صبحا مالن والبا ولا ليهنا الله إنك له صبحا صاحب ذهنا الله إنك له صبحا قبلي الرأي ودنا سوالف الله إنك له صبحا نمكن تقول كرسني سندك كيدن مرة بعدين عروتي إنك صلوا مليان نه عروتي نن عاد عدوك أسوه وينيسان إبسته وينيسان إسك إنت ترسان يدو أكتين لغو قرير أيو الله تلاي وتلاي الله تلاي ناك سوماليا ذا يشلي الله ويا تلاي ناها قرسنين ناها قرسنين قيال مجري قوان ما مانتك بيسو قلسي عجيبا أوتري قبلها سوماليا ذو قيال مجري وارنتي فردو سموسي الله أكو بركة الله أكو بركة وارنتي قيال مجري ناها قرسنين دح ذا نحن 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 في السنة يعني رغون نقضي إلى أن تسددي تمشير قاريو إتسو هذا القاضي صورنا سننبو نقضي ناك بين نقطي من نمشيرتو لما أوران كارو وعلك الحشوضة لولك الحشوضة نشوقنا can you believe that بل إيغا ميالك الحشوضة أنقنا أبتقى أي أذيركا أي إهلكا أي درسكي باقوانا ياناسكي باوصو بحيادو سغال جيرا وسدد جيرا وهدو دونو كسي خبسانا ياناسك قبان كاستو آنو لحظة اللو بقول كيب ساقاشن تاوغي رواتا لفريي ناسكن لغوستي كنتر ده كنتر ويتربش قارب ده النواب اللي كفص ضايبه بيرهوره ده عني بدي بانك قاتن عروني بدي بانك قاتن كم قال كي شرفتي يو قيمه أياد نك قاتن انت هاد نك عمتين ونك قاتن إلا وحن هو مروق أن لقى بكسر وعفنات كاجو حدا ميسا قلبي كاجو دعو عيسى وانا دوني عدنا ينا إيل بيدتكو لواشان واللي بيدتكو وذا نقران رج يدو مربقفك سقو يرل فرحمي كما سوق كبتو حلو مركو قطتك قاربع بالودي يلانيا قاربع إلا قوني سوتاقيا قاربع ت وريريا حلو نوح الغوني واضح معطي يدو آن لغوبة السمعين إسبيس يميل أتكون أكسناتو وإلا مالنت هذي رايد لو حميني عروني ماذا هذه لغا بوبي هيا ولي بحلقوك دريا مركب عيل لمرارة اللعظة يسكو بوغضو وي حماتي سيدي آتاي أبل أما تماندو حماتي نا عروتينا إلا شدناغو نا عيدنا هاو ديرينا عيدنا مالا هي عيدنا مالا ها عيدنا ما يستان عروتا سوماليا ذا عروريين دحذا كو حدا نا عروتينا إلا شدناغو gabadhii shalay gabadheedeer lagu dilay midug ee tir saddex jeer bay la soo hadashay tiraan ay sanaydo way cabanaysay gabadheedu reerkayga dilayna ma oran karo in kaar baa kugu dhacday sideeba ilmahaaga yar saddex jeer intuu kula soo hadlay ku soo cabday sidaad doonan way ada nigeeda ada qaba hooyo baas baa tahay masiiba kugu dhacday kaalintaadi baad gabtay هذا علمها غير عدو ينعب وشبيه إن عهد لغا هلو هاتكو جيغو هذا كم السولة ناك تاسو مالي هذا كم السولة I don't وحن كوهي دعذا بكر مايو نهو يقروتين إلا شدا إلهي ونا لقبو إلهو وادن أركتا ديدنا ينانو قردر هذا يحق در هذا دبتن بو قادر مينو والله بانا ييلين والله بانا ييلين هقور سنين قور كاسو أما قبلها سو مالي هذا مولك كسوما انت اسبدل على الكيسان كسوما أساس كده.